الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. اللهم احفظ الراعي والرعية ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. يا حي يا قيوم لا إله إلا أنت برحمتك نستغيث. محترم حاضرینو، علماء کرامو، طلباء اعزامو، عوامو مرګرو، تاسو تم سفر دے واپس با خپلو ځایونو ته ځئ. ما ته هم دا احساس دی، زما دعا ده الله دې تاسو ټول په خیر خیریت او په خوشحالو خپلو ځایونو ته ورسوي. د مقصدي خبرو نه مخکې زه د دنیا نیوز
بیرو چیف عابد چاہ زمگا دا قرآنی کریم دا درس مرگرے ہوندے دائی ریپورٹر او دا غی سراچ نور مرگری کم میڈیا والا راغلی دائی طولو شکریہ دا کن زمن صوبائی امیر مفتی سراج الدین سے کی زاد سیاسی لیڈران خیر علی بشوی چا سر بنیم ملاو شوے چا سر جنیم ملاو شوے زداغین معافی آگا بشاش بی اللہ امن او دویم چه بدی باندی استقامت او کلاکوال راگے اللہ و عزبان اللہ تکارونا حکما یو تتنزل علیہم الملائکہ چه دعا وایا اللہم انی اعوذ بک من الهم والحزن واعوذ بک من العجز والکسل واعوذ بک من الجبن والبخل واعوذ بک من غلبت الدین وقہر الرجال حزن اگا غم دوئی چه سبب معلومی پلار مڑی زیئے مڑی غم راغلی اور غم سڑے دکار نہ پاتی کئی غم زانتا ممخطکو اللہ تخافو ولا تحزنو غم برازی آغا غم چداغی نباد سڑے نورم عزت منشی دا غم نہیں دا اللہ تعالی مقام اچھتائی تعالی درجہ اچھتائی تعالی حیثیت اچھتائی کلا کلا ماتا مرگری ہوئی یار دا مرکز غم دے من سراؤ دا مرکز بسکی نزوات عام دا مرکز دا توحید او دا سنت مرکز دے دنی بنیاد پہ اخلاص ہو او دا مرکز با انشاءاللہ دا دینا امخ چلے گی دینا با اللہ خادمان پیدا کئی دینا با اللہ خلق پیدا کئی او دا با نورم دا دینا پہ ترکئی و غم باندے غم جنی آئیو کو فطرتی شہدے اشرو بالجنت اللتی کنتم توعدون زیری پاگ جنت والی چتاو سر وعدہ کولشی او کتا دعوائی چزوائی آوازی شما مرگری با ملی دوستان با ملی نو ملائک ورطا مرگ ورکوئی نحنو اولیاؤکم فی الحیات الدنیا و فی الآخرہ من تاثر مرگری دنیا کے من تاثر مرگری بھئی آخرت کے نانو اولیاؤکم فی الحیات الدنیا و فی الآخرہ استاذر دیر سے غفتی ہو وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ زڑوں چے سب مختلع غبدر کولشی پخلی چے سگواڑی غبدر کولشی نزلم من غفور الرحیم دنیا کی خوب تکلیفی نند اللہ ملمانے آئی اللہ بد اللہ ملمستیادر کئی دا طول من لبشا خوان نہیں داگی بوئی ازغون خلق لاس تیرئی ہوگا گل تلاس رسی پازغو تیریگی ہوگا گل ترسی و دنیا کے دو قسم انقلابو نراغلی دی یو انقلابو چاگد محلاتو نراغلی آد جونگڑو نوچت شی نو آگا بیا محلات کیسر و کسرا پلا پیٹ کراولی کم انقلاب چاگد لاند ساتی نراشی آگا انقلابی اغیلا دوانی آگا مؤثری حضرت شیخ القرآن نور اللہ مرقدہو اللہ دی پاگئی رحمت نولی گی
آئی بھائی آبادے دا بنیاد نہ کی گی دا چھت نہ آبادے نہ کی گی دا چھت نہ تخریب کی گی دا بنیاد نہ کارو کا خلق پیدا کا زوانان پیدا کا دا عقیدی انقلاب راولا دا عمل انقلاب راولا دا خلق برا اچتی رو رو دا برازی او دا براشی ما بیگا خوب لیدو چدا ملک بعد دیندار خلقو دا علماء و طالبانو ڈکی ستابا ڈیر لوی درسی و ستابا ڈیر لوی کاری خوزب آئیم یا بنیما نن اگا خوب داغی اگا تعبیر اگر اشتیاشو کماری ڈکی دی شگی ڈکی دی خوان ڈک دے لاری کسی ڈکی دی او دا پنجبیر ہر کسا او ہر بیٹک او ہر یو جماعت اگر ڈک شوئے دے انقلاب را روان دے انقلاب پا ووٹ نرازی انقلاب پا جنگ نرازی او پا جگڑا نرازی انقلاب پا دی رازی چطل خلقو ذہن جوڑ کی دا غی عقیدہ سما کی دا غی عمل سم کی اور غی دے اللہ عمل ور کی آغا اللہ عمل چاگ اللہ عمل دا انبیاء علیہ السلام جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتیم بچے ہو پدی کہ دا اللہ حکمتو چدا آغا پیدائش نمک کی دا آغا پلارو فات شوئے ہو ناسو تخیلا زچ چانا کارا لما دا اس مخلوق دا جد نشتا کلچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دنیا نا تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم درویش کالا کار کڑے اصلاحی کڑی دا خوب آئے در افغانستانی دڑی وڑی کو دنیا تباہ برباد اکڑا او نم دا اصلاح علی او اصلاح رانو استاد دا اصلاح بنو میں فسادو کو منافقانو میں انمانا نو مسلحون منگا اصلاح کو دار دی یوسف علیہ السلام رو خبر رور کوئی تا غرزو آغایم پلار دوئی منگا دلر خیر خواہیو ارسلو مانا غدن یرتا ویلعب ونحن لہو حافظون من سر اولی گا من بدد حفاظت کو اصلاح واسو مسلمانوں کئی خدا اصلاح بات پی جانی سنگا اصلاح بدا سی پی جانی چھ سوک دا اصلاح خبرہ کئی دا آغا کریکٹر دا آغا عمل دا آغا کردار آغا اگرم تا دا وقفلا پتہ لگی چھ دا نم دا اصلاح استعمالی او کدو دا مقصد اصلاح و خیر خواہی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول نظام نا شروع کرا خبلا اصلاح او دا مظلوم قوم نے شروع کرا یتیم اصلاح دا خز اصلاح دا بے وقوف اصلاح دا آغا دا مال حفاظت او دا آگے خیال ساتل دا عرب بدوان دا عرب ڈاکوان دا عرب جاہل قوم اگئی تے اگورا دا اگئی نے رہنمایان جوڑ کر دوخان سرون کی بادشاہان اگردول آگا خلق چی آگا کمزوریو ناتوانو دا اگئی تے کیسرو کسرا بخبو کی اگردول حضرت عمروی نانو ازل القوم فعزن اللہ بالاسلام من کمزوری قومو منگ اللہ عزت من کو پہ اسلام باندے آگے عزت من کر آگا قوم چاگئی سکول نولی دلے کالیج نولی دلے یونیورسٹی نولی دلے دا آگا قوم نے خیر خواہان دا مخلوق جوڑ کر حضرت عدی رضی اللہ تعالیٰ عنہ تا یورد نبی علیہ السلام ہوئی حضرت عدی ورد فریادو کو دا حالاتو دا ماحول
نبی علیہ السلام ورته یادی ستاسو د کورونه به سره او سپین روان شي او یو ښځه به د عراق نه راروانه لا تخافی الا الله بغیر د الله نه د بل چا نه به نه یریږي حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وی ما ورتوی این دعار الطوی فلارا کیا اگا توی قبیلہ را پائی کے ڈاکوان دی اگا ڈاکوان بچرتای چی او خضا با زیوراتو ڈھکئی اور آروان با یہ دی با تغاق نکئی ویماتا نبی علیہ السلام یادی اگا با محافظ گرزی دلی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وی ما آغا خزاولی دا چراروانا ما وطوی دا کمزان رالی وی دا حیدوین رالم دا عراق دا آغا سرحدنا ما دا سترگو نوخ کی روانی شوی چلتا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چه زور توا ما چه ما غولی دا بخبلا باندی اگا ڈاکوان اگا محافظو گرزیدل کم یو قوت و طاقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکا تا دولتو وصلڑی روا ایٹم بمو سبا قائدہ فوج و پولیسو آگا سکا یو قوت و آگا دا اللہ کتابو چاہی تو وی قرآنی کریم علامہ اقبال سکا وی تو نمیدانی کہ آئینی تو چیز زیر گردون سر تمکیری تو چیز آ کتابی زندہ قرآنی حکیم حکمتی اولا ازالستو قدیم رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا میں لار کلچ آگا تو وہ آگا داسی مرگری پری خلل داسی آرانی پری خلل داسی شاگردانی پری خلل داسی ٹریننگ شدہ مرگری پری خلل چه پاگئی اطمینانو پاگئی سر مضبوطو پاگئی باندی یقینو سنچه الحمدللہ ثم الحمدللہ نن زما پخبلو مرگرو پا ارکانو د جماعت پورا یقین و اطمینان دے زکا زکو پخبلا کمزور سڑے ما دومرا کلکا و سڑورم نیما دومرا خیار و قابلم نیما دا سچ تاسوی نہیں دا خود مرگرو حسن زوان دے چھ ما یادئی دا ماندی کڑی دا دی مرگرو زمادی ٹیم و زمادی مرگرو زماد جماعت ارکانو چھ دائی اولاد دی شپا اور از خدمت کئی اللہ دی دائی لڑیر اجر ورکی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاگئی اعتمادو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکا منتوئی لو انفق احدکم مثل احد ذابا ما بلغا مدع عدیم ولا نصیفا لو انفق احدکم مثل احد ذابا دو احد غرد سوچیا جمرے لتڑی غیدی دلے کتاسو کی یوتن دو خود دگر عمرس رزر خرچ کی ما بلغا مد احدیم ولا نصیفا دو دائی اگا یو کوڑی یو گیتا نشرسی دے اولی اگا انسانانو منگ انسانان نہیں ہو اگا عبادت کو منگ عبادت نہ کہو اگا پا اللہ ایمان زمنگ پا اللہ ایمان نو خدا آگئی دا سی چا سر رابطہ ہوا دا چا سر بے ذات بلا واسطہ تعلقو دا سی چا سر نیز دیو چا دا آگا نظیر او دا آگا مثل دنیا کے نے پیدا کی گی دا آگا رفاقت دا آگا مرگرتیاو دا آگا نزدیکت حضرت ابو بکر تے تپوس کئی چلتا زی اگر ورطوئی نافق حنزلہ زمان زرہ کی تبدیلی دا آگلی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سخیو شانتی ما او چیز آگنا جدا شم بیابل شانتی ما اگر ایدا خما کیوں دا دوارا رالل
نبی علیہ السلام ورتوی ما خوا کی چی سنگئی کدا سی تاسو بلزائی لصافت کم الملائکہ ملائک با تاسو اللہ سنہ ملاوی مصافائی بکئی اثر ہی دا نزدیکتو دو دیو جنا خواغی زان را رسی دی احتمالا آبل کا لاری باندی وی یو طالب دا سواد نا پیدل راغلے ہو دا مینا دا محبت دے دا اتفاق رضی اللہ تعالیٰ عنہم داخل کمو حضرت ابو بکر تکار والا شو نرم دلہ سڑے ہو او دا سے نرم دلہ و حدیث کے راضی کانا رجلن بکا کانا رجلن بکا دا سے سڑے ہو چکل بے قرآن نوینو جڑل بے آواز بے جڑا ہونے شو دا کار کی نو آگا چی قرآن نوینو آگا جڑل دا مشرکین و خزی و بچی برال رو آورید بے آئین تا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتقوی ہاونا تقوی دی زائکی دی دو پٹھا دی پسر کڑی سر کے گھٹ گھٹی توری کا بڑی ہو اتاسمی لاس کی ہونی سا پرید بیخا ہو دا تقوی نہیں تقوی دا زرشے وے حضرت ابو بکر تکارا والا شو کئی دعوی اکڑا زوم نبی ما بلوی زوم نبی ما بلوی زوم نبی ما دا غی مطلب داو تڑو او نبی علیہ السلام لے ورکو مالے نراکی لو قاتلنہم زبدائی سر جنگ کوما او بیاورتوئی لو جرت کلاب المدینہ برجل ازواج النبی صلی اللہ علیہ وسلم لو قاتلنہم زبا اسامہ لیگا ما کم خواچ نبی علیہ السلام لیگا اگر تو بیا خو اسامہ ملیگا دریاب تو دنگل دا چا دریاب کی ٹولا راگے دا چا پانڈولا او دریاب دا پاس روان دی او پوری شو مانین دا زکاة گرفتار کر او پوری اغولار دی اغوئی الحمدللہ الذی ذلل بحرہو الحمدللہ الذی ذلل بحرہو وانزل بالکفار اہد الجلائلی دعونا الذی شق البحار من فلق البحار الاوائلی منگایا ذات را مدد کا چپخوانو دے دریاب دو زایا کھڑے ہو منگلے دریاب دے پاس لارا راکھا داو لاکھ مربع سنکولا چالا دا سی قوم تروانیم پختانو تا چه بازید انصاری اندے سڑے گئی وجلے دا گئی خیر خواہو شاہ اسماعیل اور سید احمد شہیر کو میری موت یہ نہیں کہ مجھے آسودہ خاک بنا دے میری موت یہ ہے کہ آپ لوگ دروسی قرآن چھوڑ دے اور بیام آغا اشعار کی لکھلے ہو ایا علماء البنجیر طال بقاؤکم او سالنا شیخ القرآن ابونا اذا اجتمعت تلاميذ اكثرهم وقت الزها قبل الوفاة ب20 ما كان موتي دفنكم لي في التراب بل الموت ترك درسكم للعالمين فأجابه أصحابه بوهودهم عهد الصحابة بالأمير المؤمنين قال الطيب بعهده ووثوقه عهد الصحابة بالنبي المؤمنين من وعده ورسره وکړه چې من به کوو الحمدلله ثم الحمدلله نن د دې مرکز نه جماعت ارشاد توحید و سنت روان دي او دا سے روان دے یوازی پاکستان نا نن پا افغانستان کی پا کنر کی گورنر دا دی پنجپیرنا قرآن ہوئی اولاد پا نورستان کی گورنر دا دی پنجپیرنا قرآن ہوئی دے اتلے ننال دی گورنر دے پا لولو احدو باندی دی زائنے قرآن ہوئی او منگ دانا چی پا آگئی زان گھٹو منگ وایو
ما مخی او نارا لگولی واللہ رو برو یو مسلمان او ما مخی دا دیز آئینے او ہدایت جاری کرے او مرگرو تا چھ تاسو افغانستان کی کارو کئی او منگ با پاکستان کی کہو الحمدللہ ثم الحمدللہ ننسن چھ با پاکستان کی خلق دے دو دینا زیاد پا افغانستان کی امدی او کلچ ضرورت راگے انشاءاللہ پاکستان او افغانستان با دیو بل سر اولاڑی اوگا با اولاڑی مارگرتیا با کئی خودی کسا خلق بروانے ہوں کئی آبل رزمایا و شاگرد محمد حاشم چا دیر قابل او تکڑا لکو او دو وڑکوالی نمن سر مارگرتیا وا حل دی عبدالرحمن بنون باندی مشہورو جلال آباد کی چاویشتو او ما تا دا مرگرو اطلاقانی شروع شوی مرگری پریشان او دایو پروپیگنڈا شروع شوا چه امارت والا او دا کردی امارت والا ما مرگرو تا بلکل امارت ندی کری دا امارت خلافی او خبر او نکی دا امارت والا او ندی کری دا چاکڑی چاگئی من دا امارت سر جنگئی پدی لبس پوئیگم زد دینا خبرداری ما چه دا چا اکڑل او دا سنا اکڑل دا دیلا کول چه دا امارت خلاف زمان مرگری موحیدین دا کنر او دا نورستان او دا بدخشان را پاسی زمرگرو تا داوام چه بالکل بتاسو دا غی خلاف نکوئی انشاءاللہ یو وقت برازی دغب پاکستان رستیالی او دی انشاءاللہ منگ بدا غیم رستیالیو دا لاری با کلاوی او انشاءاللہ بیا با زمانگا جلسی پا سنٹرل ایشیا کی پا تاجکستان کی پا روس پا سرحداتو با انشاءاللہ زمان جلسی روانی دیو خدا چه اشاعت و توحید و سنت الحمدللہ ثم الحمدللہ اگا زمان دا مرگرو پا کوششونو باندے او دا اللہ پر رحم و کرم روان دے دویم طرف تا منگ نوجوانان منظم کو منگا مدارس منظم کو او دا آگی دا پارا منگ یو بورڈ جوڑ کو چاگا دا ایچ ای سی نا منظور شو دا آگی سند دا ایم اے برابر دے او الحمدللہ آگا بورڈ پاگی کے سو تقریباً زرگونا مدارس سلور زر مدارس اگر رجسٹر شوی دے او الحاق شوی دے دور دیو بورڈ تروسا پوری پدی لگو رازو کی پدری میاشی کی نوشوی داگی امتحان عمرہ روان دے او زد طلباء توام آگا مدرسوں کی بداخل آلئی کم چیز دی بورڈ سر ملحی کی دی کم چیز دی بورڈ سر نہیں داگئی نمازان ساتھئی آگا خلق آگا دین داگئی مقصد نہیں داگئی مقصد صرف دکانداری دا باب الکفر فی الاسلام صرف دکانداری دا آگئی نے اشاعت میں چکانا کامیاب شی بیا خوار سڑے رامنڈ ہوئی بیا خباری ہوئی زمواہی دماغ بل طرف تا تنظیمی لیٹریچر زمانگا میڈیا یو طریقہ کار روانہ دا ابو الیمان محمد طیب پنم باندے کم چھے زمانگا پیج دے صدا پاسا 2 لاکھ خلق پاگی باندے دے یو بل چا جوڑ کرے دروانی دے پارا پاگی باندے دمرا خلق نشتا زمان تصویری پلا گولے زمان شہید بچی تصویری پلا گولے او دغن میں والا ورکڑے اگا فراڈیان او دھوکا بازان دی یو طرف تا خود اگر روان دی بل طرف تا منگا نوجوانان منظم کردی دی او اگیلا منگ نمی خود طلبہ توحید و سنت آگا طلبہ توحید و سنت الحمدللہ آگئی کار کئی او زاگئی تواما اٹھو میری دنیا کی غریبوں کو جگا دو اٹھو میری دنیا کی غریبوں کو جگا دو کنجش کی فرعون مایا کو شاہین سے لڑا دو پاس ہی چھڑ شاہین سرو جنگ ہوئی اٹھو میری دنیا کی غریبوں کو جگا دو کنجش کی فرعون مایا کو شاہین سے لڑا دو
सुल्तानी जमूर का आता है जमाना, जो नक्श कौन तुमको नजर आई मिटा दो। जिसके से दहकान को मुयसर न हो रोजी, उसके के हर खोशाई गंदम को जला दो। ताजीब नवाकार गई शीशा गराए, आदाबी जुनू शायर मशरक को सिखा दो। ज़वानान तमाम तास्ता ज़मंगा तलवार पासई ओ खलक दा अल्लाह किताब तराउ भले पासई दे मुसलमानानु मलकुनु मुदाफात कई इंशाअल्लाह दे मुसलमानानु मलकुनु मुदाफात बकौ कना द पाकिस्तान मुदाफात बकौ कना दा ज़मंगा मुदाफात बकौ मल्क मन बदले मल्क पार वीना उमर गऊ, मन बदले मल्क पार मालूम लगऊ, मन बदले मल्क पार जानूम कुर्बानऊ, मन बा इंशाअल्लाह दे इशाद तौहीद और सुन्नत पारा हर यो कदम कागा पऊर बांध के खुदली मन बागी तो तैयार यू और मन बा इशाद तौहीद और सुन्नत कऊ जई वर्षई पखपलो इलाकों के पखपलो कुरुनु के पखपलो बाजारुनु के पखपलो महल्लातों के दालाद तौहीद और सुन्नत पैगंबर आवाज़ुन उचत कई इनकलाब रावलई खलक तैयार कई चार सड़े दावई चपोट इनकलाब नाराजी इनकलाब पर कुरान राजी और दे मलकबा अल्लाह इंशाअल्लाह दास शूरा जोड़ा की चगवद ने कानो खल्क शूराई और दा मलक इंशाअल्लाह चली गई और ज़मन बदुआई व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन दुआ कई अस्तगफिरुल्लाह रब्बी मिन कुल्लि ज़ंबि व अतूबु इलैह। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व अला आलि सय्यिदिना मुहम्मद व आलिहि व सहबिहि अजमईन। ज़मंगा सबाज़ मरगरी बीमारान दी नारी नदी जनाना दी अगई दुआगानी उख्ती दी ज़मंगा मौलाना यार मोहम्मद दबाड़ी और नूर मरगी अल्लाह दे अगई कब्र मुनव्वर की और अल्लाह दे मखी तरना की ईमान रागलियू यो मरगरे द मर्दान वालिदे बीमार हुआ और अगर इत्मीनान गरीब लाड़ दाग वालिदे लदे अल्लाह से आते कामिला और की अल्लाह दे मंग हमेशा दगा से दो के दागी औलाद के ढेर खैर और बरकत वाचे कम मीडिया वाला शागई रागली दी ज़मंग हिमायत और ज़मंग मरगरतिया और ज़मंग आवाज़ दुनिया तरसई अल्लाह दे अगई अजर अजीम वर की कम मरगरी चाप नूर मलकुनु के दासूर अगई चुटियानी कड़ी दी और ज़मंग दे इज्तिमा के मंसर शरीकू द नेट पर जरिया बांधे अल्लाह दे दागी हाजतुन तर सर की अल्लाह दे दागी मरादुन तर सर की और अल्लाह दे ज़मंग तर मर्ग द कुरान और द सुन्नत खिदमत वाली और अल्लाह दे मंग द दुनिया द ईमान सरबूजी व सल्लल्लाहु तआला अला खैर खल्की मुहम्मद व आलिहि व सहबिहि अजमईन बिरहमतिका या अरहमर राहिमीन।